السلام علیکم۔ وعلیکم السلام۔ ویور، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اڄ تہاکوں ملویندے ہیں سارے نوتک دی مشہور ہستی، ایم این اے ملک نذر ایم این اے نذر حسین میراثی۔ ملک نذر حسین میراثی، او آپ آہدے ٻیٹھن ݙو۔ تہاکوں انہاں نال ملویندے ہیں، تعارف کرویندے ہیں۔ بہت بڑا زمیندار ہے۔ بہت بڑا زمیندار ہے۔ تے آؤ تہاکوں ملویندے ہیں ملک نذر ڈوم۔ ڈوم۔ السلام علیکم چاچا جی۔ السلام علیکم جناب ٹماٹو، کیا حال ہے؟ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ بس جناب۔ اتھاں کیویں تشریف فرما ہے؟ اے میں جناب، او تھوڑے تھوڑا ہی اڄ چوتھی ݙیہاڑ میں دین پور دے علاقے چ ہم۔ اچھا۔ تو میں نے سوچا تھا بھئی میں سائیکل ونڄ کے سیٹ کرا لینا۔ اچھا۔ جہاں سے میں چڑھا تھا، لیکن گݙی میݙے بکواس تھی ڳئی ہے، جو اسی ٹائر ٹیوب جیڑھن نوزل تھی ڳئے۔ اچھا۔ میں نے سوچا تھا بھئی اس کے لیے میں ایک مستری کوں پھڑ لیواں، اتھوں میں جڑوا گھناں۔ اچھا۔ پھر ہݨ دیکھا تھا تو یہاں سے دن بہت زبردست، گرمی تھی، اتنی شدید گرمی تھی، تاکہ میں ڈرائیور سائیکل کوں ڈھہہ ڳیا۔ اوئے ہوئے۔ ہاں۔ ہݨ آپ نے تجویز بتائی تھی، میں نذر سر ہمارے ملاقات ہو گئی تمہاری ساری، آپ کیسے ہیں جی، کیسا بخار تم کو کیا تھا؟ بتائیے۔ نہیں، ہاں۔ تساں میکوں اے ݙساؤ، تے تہاݙا جیڑھا سائیکل دا پنچر تھئے، ہاں۔ تساں اتھوں ہݨ پنچر لواوݨ آئے ٻیٹھے وے؟ نہیں، ہوا میݙی بھریسن نا، او ٹھیک رہا۔ غلط نہ آکھسن۔ اچھا۔ بالکل۔ ہوا تیݙی بھریسن؟ ہوا ہماری بھریسن۔ ہاں۔ سائیکل سارا ٹھیک چل رہا ہے۔ اچھا۔ تے او سائیکل تے کیا تے پئے وے، کتنی ہوا تے پئے وے؟ او 18 پاؤنڈ۔ اچھا، نہیں، نہیں، 250 اوندے تے نہ، میرے تے بخار ہے۔ بخار او تھیا ہی کون؟ ہاں۔ 250 تے بخار ونڄ کے سوئی ہٹݨ لڳ ڳئی۔ اچھا۔ ہوں، اللہ کرے سی بھائی سیٹ ہوسی۔ اچھا۔ ایک بار تو کجھ اچھا، اے ݙساؤ، ہاں۔ تے کرونا وائرس پاکستان دے وچ بڑی شدت اختیار کر کرکونا میرا سوہݨا، کرکونا ہے ہی کون۔ کرکونا؟ کوڑ ہے، ہاں۔ اچھا۔ میں کوڑ نہ مرے۔ کرکونا کون ہے؟ اے کوڑ ہے سارا۔ اچھا۔ عوام کوئی او آہدے پئن بھئی پاکستان وچ یعنی کہ تریجھی لہر پہنچ چکی ہے کرونا دی۔ سب کوڑ۔ تے تیرے تک کوئی لہراں پہنچیاں؟ میݙے تے لہر اس واسطے نہیں آ سڳدی جو اساں ساری مرض کوں دھکی کھڑے ہوں، دوار وݙا۔ مرض؟ ہاں۔ مرض کے؟ ساری مرض میں نے کھا لی، جہاں سے وہاں سے وݙیاں۔ اچھا۔ تے ایندا کیا مقصد ہے ساری مرض؟ کھاؤ قرآن سے کوئی تکلیف نہیں آتی۔ اچھا۔ بالکل۔ اے بھئی ہک نواں فارمولا ہے کرونا وائرس کوں ختم کرݨ دا۔ جی، جی۔ ملک نذر حسین ڈوم آہدے پئن، ہاں، ہاں، بھئی، ہاں، ڈوم ہی نا۔ تے آہدے پئن کہ بھئی، ساوی مرچ، اے کیویں روٹی نال کھاون، رکھی روٹی نال یا پچھوں کنوں مقصد گھن چھوڑو کہیں نہیں ہے۔ نہ، نہ، کھلسے نہیں لوگ۔ ڳالھ اے بھائی، اچھا۔ مار دے تے سمجھ چاہیے۔ اچھا، یعنی کہ روٹی نال کھاوݨی چاہیدی ہے یا گھن چھوڑو، کنوں لڳی ونڄے۔ کنوں، یعنی کہ مقصد ہے پیٹ جا ونڄے۔ ہاں۔ تلوں ونڄے یا اتوں۔ کہیں پاسوں۔ اچھا۔ اپݨی زندگی دا اچھا، اے ݙسو ملک نذر ڈوم صاحب، جی۔ نوتک دے چیئرمین، جی، جی۔ اور، جی۔ ایم این اے صاحب۔ جی۔ بھئی تساں اے فرماؤ کہ عمران خان جو اتنی مہنگائی کیتی ہوئی ہے، جی۔ تے نواز شریف دے دور وچ اتنی مہنگائی کونا آئی، بے نظیر دے دور وچ کونا آئی، کونا آئی۔ مشرف دے دور وچ اتنی مہنگائی کونا آئی۔ اس دے بارے تساں او انٹرویو میں کیتی ٻیٹھا۔ کیا فرمائیسو کہ بھائی؟ انٹرویو کیتے ٻیٹھا، کوئی عمران خان دا وی تعلق کونی۔ اچھا۔ سب کوڑ ہے۔ اچھا۔ یہ پارٹی بیس ہے یہاں سے۔ اچھا۔ پارٹی بیس جو ہے، یہ، ہاں، ہاں۔ لڑ رہی ہے۔ اچھا۔ مطلب ہے، میرے کو 4000 بوری پہ میں غائب کر دوں۔ اچھا۔ دور سے پارٹی کا بندہ نہیں ہے۔ بھائی، آواز مت۔ آواز مت کرو، کوئی تکلیف تھی، جسے پکڑ لانا۔ اچھا، اچھا۔ اچھا، وہ اس چیز کو انہاں زمین دوز گھٹ ہو۔ اچھا۔ اس واسطے وہ کمزوری ہے جی، عمران خان دی پھوپھی بیٹھی تھا۔ اچھا۔ آپ سوچو۔ ہاں۔ کیوں سائیں مہانگا تھی ڳئے؟ کیوں مہانگا؟ او مہانگا نہیں، اتھائیں مہانگے۔ تے نوتک؟ ہاں، اتھائیں لڳا ون۔ اچھا، آواز مٹھا رہا۔ ہک شے توں لہاوݨ دی کوشش آستے ای واحد علاج۔ اچھا۔ اچھا، وت ساݙے کولوں جناب تاں ݙیکھو تاں اڳے ہک 2.5 لکھ بندہ کھاندا، پنجاب نوں نفع۔ ہاں۔ اوندی بجائے ہݨ 3000 بندہ وی آ ڳئے، دا پلے چر دا بازار، نہ آلو بچدا تے نہ سبزی۔ بازار سارا خرید کیتا۔ اچھا۔ ہاں۔ اساں ہک پا گھنو، ݙینہہ رات اساں ٹیلے بھنڈیاں دے دھڑیاں دے دھڑیاں چا کھڑے نے، کیوں؟ اچھا۔ ہݨ تاں میݙا سوہݨا انہاں دا ساݙے کول بکھ ٻئی کون، ککھی کون۔ اچھا۔ ساکوں کھا کے ٻاہر دے لوک۔ اچھا۔ ہاں، بے ایمانی دی ڳالھ ہے۔ آپ تے چھوٹے ٻیٹھے۔ تے تہاݙی ماشاءاللہ بھئی، تہاݙی کتنی عمر ہے؟ عمر تاں کونی، کل ہم وہ ہے۔ تہاݙی جیڑھی عمر گزر ڳئی ہے زندگی، اے بس جیڑھی باقی ہے ٹوٹل تے لعنت۔ 65۔ تے تساں اے فرماؤ، 65۔ تہاݙی جیڑھی اتنی عمر گزر ڳئی ہے تے جیڑھی باقی بچی کھڑی ہے، تے اوندے تے سارے تے اساں یعنی کہ لعنت کریندے ہیں۔ جیڑھی بچی کھڑی۔ جی ہاں۔ تے جیڑھی گزر ڳئی اوندے تے وی۔ جی، جی۔ تے تساں اے ݙسو کہ بھئی تہاݙی زندگی دے وچ اتنی اڳے مہنگائی تھئی ہے؟ یعنی کہ تھیندی رہندی ہے۔ اچھا۔ ذاتی ظاہر ہے جی۔ اچھا۔ لیکن ایݙی مہانگ کون ہے؟ کون ہے نا؟ ہݨ تاں خدا دا قہر نہیں۔ پیسہ عام۔ ہاں۔ لیکن او ڳالھ ہی ہے۔ ہاں۔ جیڑھی میں تینوں ݙسی۔ اچھا۔ ہاں، اللہ تعالیٰ لعنت کرے، منے نہ منے، کہیں نہیں۔ گزارش تاں ݙسی۔ اے جو آکھے ساری میں تقریر اردو وچ منے ہی نہیں، فائدہ۔ ہاں، اے ڳالھ ہے۔ اچھا۔ تے ہݨ توں کیا آہدا پئے، وزیر اعظم جیڑھا عمران خان ہے، او ٹھیک ہے؟ او ٹھیک ہے، اماں وچوں آڑھتی غلط ہن جیڑھے مونڈھے والے ہن، اے ٻیٹھے ہن۔ اچھا۔ ہاں۔ انہاں جو لہاوݨا ہے، اے علاج ہے کون؟ اچھا۔ اے علاج۔ اے کرکونا وڑے، فلان آ، کرکونا؟ ہاں، کرکونا جیڑھے نہیں آ۔ اچھا۔ بندے تیں ݙٹھا ہے کہ تک ملا ہے کہ نہیں؟ ناریل دے کول ہے، میں تاں پاسا کر کے لنگھ آیا۔ اچھا۔ اتھاں آئے؟ جی۔ ݙینہہ کوں یا راتیں؟ ݙینہہ کوں 9:30 بجے آئے، میں آپ۔ تیں ݙٹھے؟ ہاں۔ میں کوئی ڳالھ کریندا ہے؟ نہ، کوئی ڳالھ کونی۔ میں تاں اپݨے سائیکل کوں دبائے، اچھا۔ دنیا دی ڳالھ میں نہیں۔ ڈوم صاحب، بچپن دے کوئی ایہو جہی کوئی یادداشت، کوئی کہاݨی تے کوئی مزاحیہ، کوئی واقعہ؟ اے ہݨ ساݙے کول وقت ٹائم ہے کون۔ اچھا۔ ٹھیک ہے۔ تے کوئی ایں گھڑی the time the پتہ لڳدا ہے؟ ہاں۔ کیا ٹائم؟ جی، جی، جہاں سارے کھڑے۔ ہیں؟ 11:15۔ جہاں؟ ہاں، 11:15۔ اچھا۔ کھٹڑے۔ اچھا۔ یار، ایہ تاں گھن ونڄو سارے تے پھر گندا کوڑا کیتی بیٹھے۔ یار، تساں ڳاندھی ہو نا؟ اساں کھوکھر۔ کھوکھر، کیوں؟ وٹیندا پئے نا؟ نہیں، میرے مامے ڳاندھی ہن، اساں کھوکھر۔ مامے جو خاندان توں تھائیں آ ڳئے۔ ہاں، ہاں۔ نانی ہے تاں خاندان توں پوندا۔ ݙاݙی توں ٹردا ہے، اس توں پیو توں ٹردا خاندان چاچا۔ ݙاݙا، ݙاݙا۔ ہاں، ݙاݙا میرا کھوکھر ہے، اساں ملک کھوکھر ہے۔ اچھا۔ ہݨ میرا ویر ہر کوئی ݙاڈھا ہے۔ ݙاڈھا ہے؟ اڄ کل اݙے ہوندے حاجی ناصر ڈیرے؟ نہ، کݙوں حاجی ٹرے اتھے دی سیاست۔ چھٹی؟ ہݨ سارے کتاں دے پیسے۔ ہاں۔ پر گھر ہے اپݨا۔ حاجی دا گھر ہی نہیں میں۔ ہاں۔ کیونکہ میں کھڑݨ دا بانی ہے بس۔ یعنی کہ ہݨ تو سارا ݙینہہ کتاں دے پیر بݨدا ہے۔ ہاں؟ جی، جی۔ اچھا، چنڳا بھلا 12000 تنخواہ گھن گھندا ہاں۔ کہیں توں؟ انہاں کول۔ کشمیر ونڄ کے پچھ۔ ہاں۔ میرا خون ہی۔ تے توں جو اتنا 5 سال، 5 سال اللہ دے ناں تے کھڑوتا رہیا۔ میں 13 سال ہی۔ 13 سال؟ 13۔ اچھا۔ لیکن مزے تے اصول ہے۔ اپݨے ہم روپیہ 20000 ݙیسن، کوئی ڳالھ نہیں، 2 روپے ݙیسن۔ اچھا، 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 او یعنی مکے کونا؟ نہ، میں مکیندا نہ۔ میں کہندے نہ مکیندا۔ اچھا۔ ہݨ تو غلام باہر ڳیا۔ ہاں۔ تے بند بند پیسہ نہ۔ ہاں۔ اماں ٻیٹھی ہے ویلے، کتنے آئے ہیں؟ پنج، چھ آئے ہیں۔ ہاں، ہاں۔ میں نو تھئے تو میں بچی نہیں۔ ہاں۔ یہ سیرت میری ہے، میں میراثی قوم دا، لیکن بے گناہ نہ۔ ہاں، ہاں، یہ ڳالھ ہے۔ بندے زیادہ گھر ونڄ کے ٹکر کھانے، چولہے تے ٻہہ کے۔ بس کر۔ ہاں۔ اچھا۔ نہ پڑھدا ہے، نہ کجھ۔ پیسہ آ وڑے کمی کمی رہندے نے۔ اسے دے نال ہی ݙیو ملک نظر ڈوم صاحب کوں اجازت۔ ہاں۔ اور ایندے کافی تساں گفتگو سݨی ہے، ایندے زندگی دے حالات، کرونا وائرس دے بارے وچ تہاکوں ݙسا ہے۔ تے سارے مرض دا جیڑھا تہاکوں علاج ݙسا ہاں، سی۔ جی۔ او پچھوں سارے مرض جی تساں استعمال کرو۔ ہاں۔ ٹھیک ہے، اوہ نال ہے سلاد دے استعمال کر سڳدے۔ ایندے نال اجازت ݙیو ممتاز شام کوں، ملدے ہیں نویں کلپ دے نال۔ بڑی مہربانی۔ اس وقت اجازت، پاکستان زندہ باد۔ جے ہے۔